وأصحابه وسلم والليل مع زلف محمد كتر النور والليل مع زلف محمد كتر النور والشمس برخصار أحمد كتر النور والشمس برخصار أحمد كتر النور والفجر مع صبح رسالتك بشارات والعصر مع دور نبوتك بشارات حرف المغير ومدينة كتب السور حرف المغير ومدينة كتب السور شاخوك لتكم بقدر خاك تكلم شاخوك لتكم بقدر خاك تكلم زرب لي الله أكبر أعرض لك الله أكبر لحياة قابل احترام معزز مكرم علماء کرام শেখগার যুব সমাজ কর্তৃক আয়োজিত আজকের মাহফিলের অত্যন্ত শ্রদ্ধেয়ভাজন সভাপতি মঞ্চে উপবিষ্ট জাতির কর্ণধার উলামায়ে কেরাম প্রাণপ্রিয় যুবক ভাইসব সাদা দাড়িওয়ালা বৃদ্ধ বাবারা